سلامی که دلم را با نور پیوسته، سلامی که زندگی از تجلط زیباست. السلام علیکم عزیزان دل و دیده، نزدیکان، بیننده های عزیز ما. من امروز آمدیم به آن جایی که تعریفش به تمام روی دنیا و سمرقند ازبکستان مشهور و معروف شده است، به طربخانه افتخارناک که با نام خنچه های باللذت. آمدیم برای تبریک کردن مرجان خاله. البته امروز روز خرسندی جشن مولود 60 سالگیشان از نام شیرازکه فریزایتی شادیار و اسلامجانی از خودتکک تبریک میگیم. یک چند لحظه ها را پیشکش شما میکنیم. با ما باشید با استودیوی شهنام. سلامی که زندگی از تجلط زیباست، سلامی که سکوتت سکوت کوكب هاست، سلامی که نواید نوای باران هاست. السلام علیکم پدران عزیز، السلام علیکم مادران نزدیکان. من امروز ما فهمیدیم که در آن جایی که نام آهلیک را همچون طعام ملی آهلیک میشمارند، خنچه های با لذت به طربخانه افتخارناک و امروز زادروز مادری مهربان مرجان خاله، هر یکی شما با خوش آمدید میگوییم. مرجان خاله نزد ما تکلیف کنیم، البته همراهی الهامک شما را نیز تکلیف میکنیم. مرحبا. امروز همراهی فرزندان هم صحبت شدیم، گفتن که مادری من سال حاضر خاطره ها چرخاب شده است. 16 ساله گفتن، 26 ساله گفتن و خاطرم نیست. چند ساله شدم امروز؟ 6 فهمیدیم. حالی نامعلوم ها، نه 16 و 17 ساله. الهامک بید کنی چند ساله این قبل ما. مرحمت. السلام علیکم. مرحمت. یک تا یانا شما نزدیکتر استیم. مرحمت. این خیلی فرزندای عزیز و اصیل برای شما به دنیا آورده، با یک مهنت حلال کلان کردن. السلام علیکم. الهامک زادروزی مادرجانی مهربان رو مبارک باشد میگیم. امروز ما تبریکویی آمدیم. بگذار همراهی الهامک حیات خوشبختانه را دیده، در دم پیری دولت پیری را دیده گردید. صحت و سلامت، حضور و حلاوت فرزند و نبیره ها را بینید. هیچ وقت کسل نشوید و خسته نباشید، مانده نباشید. امروز زادروزتان مبارک باشد. حاضر اگر میمانان عزیز یک دقیقه دقت کنیم، اگر نورای یک چیت بگیریم. ما یک سورپریز آماده کردیم و از نام کمپانی شهنام این یکی از آن نام‌های کهن‌ترین دهه آهلیک بود است. خواستیم آن نام را زنده کنیم و به نام کمپانی خود گذاشتیم. از آن خصوص ما یک سورپریز آماده کردیم برای امروز صاحب جشن ها. اگر بی‌ملال باشیم، اگر مرحمت تکلیف میکنیم. Gözümün nuru onamdır. Menge altın zar gerekmez, menge dünyalar gerekmez. Baktımga onam bolsa bas, gözümün nuru onamdır. Yolginamdan hiçilmegen, Allahlar dilim bilemegen, hiç kimlerden kam kılmagan. Gözümün nuru onamdır. Yolginamdan hiçilmegen, Allahlar dilim bilemegen, hiç kimlerden kam kılmagan. Gözümün nuru onamdır. Menge altın zar gerekmez, menge dünyalar gerekmez. Baktımga onam bolsa bas, gözümün nuru onamdır. Kalbimde tilagim bidor, ona canım rahmet bin bor. Yüzleri nurlik onam var, gözümün nuru onamdır. Menge altın zar gerekmez, menge dünyalar gerekmez. Baktımga onam bolsa bas, gözümün nuru onamdır. Menge altın zar gerekmez, menge dünyalar gerekmez.
یک فرصت زنیم برای میرزا جان که از بخارا آمدن برای تبریک کردن امروز صاحب جشن ها. مبارک باشد، مادری عزیز مانده نباشد، هیچ وقت خسته نباشد. حاضر همراهی فرزندان هم صحبت شدیم. مبارک باشد. این از دامکش هم مغزش شیرین میگن همین کارا. اینها گوهرکانی چشم. حاضر مرجانه خاله پسران شما گفتم که مادری ما اینقدر مادری زحمتکش. ما 3 پسر و جای هم خدمت پدر مادر را هم خدمت ما را میکردن که تا دمی ما خانه‌دار شدم. برای ما همه خدمت و همه مهنت ها را میکردن. طعام‌های با لذت را، آن نان‌های گرمی تندوری را، آن حول روی های مادرم را گویم کدامش را گویم کم است. امروز مادری ما مادری زحمتکش هستند. حاضر هم گفتن که در خانه شونم خیلی که ناراحت میشم، مایلش من برآمده برای خودم کار میکنم و فقط خرسندی میکنم. این دم باشد فقط برای حضور و حلاوت فرزند و همین کلین ها را بینید و کلین ها در اطرافتان پروانه شده ساق و سلامت. مادر جان عزیز چای کبود می چای سیاه میگفته اطرافتان ما پروانه شده کردن. همراهی الهام امک 120 ساله شده. الهام امک امروز زادروزی خاله جان عزیز مبارک باشد. زی تو دارم برای تو دلم گم میزند مادر، برای هر صدای تو دلم گم میزند مادر. اگر یک خنده ات بینم شود صد درد تسکینم، برای خنده های تو دلم گم میزند مادر. ما که در خورده کمی باشد هم غم دادیم مادر با میخواستیم که فقط حضور و حلاوت ما را بینن. در دم پیریشان فقط زنده باشن، در سر ما باشن و گفتن که برای مادر ما رسانید مادرم بخت و امیدم زنده باش، بر سرم ای نوری دیدم زنده باش. چون دعایت بختی من باشد سفید، مادری گیس و سفیدم زنده باش. از تو آمد بر لبم حرف و زبان، از تو من آموختم پای روان. چون همه هیچ از پیش این جهان، تا که من هستم برایم زنده مان. مادر جان عزیز ما شما را از نام فرزندان، از نام عائله شیرازکه، فریزایتی شادیار جان، اسلام جان، از نام پسرها کلیم پاشا ها شما را تبریک میگیم. گفتن که در سر ما همراهی پدرم ساق سلامت دعاگوی باشند. امروز روزی خرسندی است. یک تا الهام امک پیش از همه مهمانا شرکت تبریک میگیم. مادر جان عزیز را مرحمت. ایلوین مرجانه سر بگیریم روزای نازبینن شما مهمونم هم وقت سوق باشه سلامت باشه. اومدگیاتون با از والبار رحمت خوش آمده. هم وقت سوق باشه سلامت باشه. تینجه واسه باشدگی رحمت سلامت باشه. حاضر الهام امک همون شعری که پرسیدید و از اینجا آمده همون خانم می علامتون نمیپیشی مهمانا با اگر محبت حقیقی باشد خانم می معلش می امروز گفتن که برای خاله جان چقدر شعر خوانی می ارزد که 3 شاخ پسر را برای من تولد کرده تربیت کرده داد. من صاحبی عائله و صاحبی نبیره است. امروز از نام انامین امک جان عزیز میگویم اگر تیرم به سر بارد تو را من دوست میدارم، اگر چرخم بیازارد تو را من دوست میدارم. قسم بر قاش و ابرویت، قسم بر شعله رویت، قسم بر چشم خمارت تو را من دوست میدارم. هم تو گفتید می؟ گفته من حتی خرسک زنیم برای نیت‌های نکشان مبارک باشد. امروز روز خرسندی است. باز می‌بینیم که در دست کلین پاشای خورده کتاب قرآن، آب زمزم، تسبیح، جای نماز، هر آن چیزی که هست برای پدر عروس برای مادر عروس آماده کردن. گفتن که با زیارت کعبه ما 3 پسر 3 شاخ پسر تاج سر کرده میبریم و پایهایشان زمین را نمیبینند، فقط در سر برداشته میبریم و آنجا را طواف میکنیم، زیارت کعبه میبریم. گفته همین را آماده کردن. یک تا خرسک میزنیم برای پدر جان عزیز میسپاریم و البته برای مادر مهربان. مرحبا مبارک باشد. این روزی خرسندی و سعادتمندی را برای شما مبارک باشد میبینیم. مبارک باشد. مبارک باشد. اکنون میخواستیم یک تا شیرینی را بریم همراه شمایان. البته نزدیکتر آمده باز ما تیار میکنیم. یک تا کتاب را احتیاط کنید.
مرحمت Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. امروز زادروز رو مبارک باشد می‌گوییم. بزم زیبا مبارک باشد. بگذار هر بار شما یاد رفتین تبریک بگیم. نیت کرده شمع را خاموش می‌کنیم. کنی ای مبارک باشد. مرحمت هر دیومان دست بالای دست گذاشته می‌بریم از آن شیرینی تناول می‌کنیم. مرحمت. کار تیار می؟ مبارک باشد. بزم زیبا را مبارک باشد می‌گوییم. مبارک باشد. بزم زیبا را مبارک می‌گوییم. امروز روزی خرسندی خوشبختی نبیره ها میخواهند آنا جان عزیز را تبریک گویند. مرحمت Bizim agar boşan ki man mebiyorum ki agar bizim biliyor ki man maladaşı eşu. Malades بشویی؟ خب هست مرحمت Ana canım mehriban çaydan günede baba agar baba çeşavan kar bekine cümalur. Бабушка, поздравляю с днем рождения. Желаю удачи, прекрасных дней. Assalomu alaykum mehmonlar. Bugun buvimni tug'ilgan kunlari bilan tabriklayman. Iloyo baxtimizga sog' salomat yursinlar. To'qson bilan to'qnashsinlar. Yuz bilan yuzlashsinlar. Video yigirmaga kirish nasib etsin. Bobom bilan birgalikda qarilik umrini ko'rishsin. رحمت سلامت باشید. مرجان خاله میبینیم که در اینجا یک گروه همسینفانتون هستن. دوگانه قلین کی بود مکتب با؟ دوگانه قلینتون کی بود؟ نزدیک رسیم. همه آشنا همه تکلیف میکنیم میسفن کدام با. کنی کی میمد باشد کلاسکام کی بود؟ استادی عزیز رو روی صحنه تکلیف کردن برای ما یک افتخار است. مرحمت. خالی قواران است تکلیف میکنیم محیب معلم را مرحمت همراهی خرسند خاله مرحمت هر دویتان را شمایان فعالان نیستین اعلاجی ها گفتن حاضر فقط از آنها ما بکشاندیم 5 کدی خواندگی مرحمت یکی از دکتران نامدار یکی از استادان عزیز معلمه های زبردستی لیحه ما استادی عزیزی من مرحمت معلمان نزدیکتر بیایم برای تاریخ شما را هر روز به تاریخ مهر میکنیم مرحمت امروز روزی خرسندی است تبریک کردن می ارزد مرحمت مرحمت السلام علیکم همیاران عزیز همسینفان و مهمانان محترم من از این روزی پر قیمت استفاده کردم همسینف عزیزم دوگانه عزیزم رو با این جشن 60 سالگی از تحت دل خداوند از
номи аҳли ҳамсинфҳо табрику муборакбод намуда ба инҳо умри дароз, сиҳат, саломатӣ дар оянда фақат рӯзҳои нек, фақат рӯзҳои хушбахтиро орзумандам. мехоҳам ки дугонаи азизи ман дар дили худ чӣ орзу, чӣ умедҳо дорад, ҷомаи амал пӯшад. ҳама вақт рӯзи бадтаринашон ҳамихел рӯзи ман ҳамихел гузарад, рӯзи хушфикатӣ. ман марҷонакати аз синфи 1 то синфи 10 дар як парта дар як ҷо хондагӣ зоиду ҳама вақт дуи мома замичанд медодам. мон суфриёро, шумо суфриёрода, шуморо ки тайёр дар кор ҷим шине. мон фақат ҳамхел танбеҳҳои муаллими азизи худро фаҳмида калон шудаем. мон дига мон ҳама вақт барои партаи пеш ҷанҷол мекардем, ҳама пеш омода ҳаракат мекардем ки парти пеш бишитам. раҳмат ба диққататон. ассалому алайкум меҳмон мезбонони гиромӣ. ман ач хеле ки дугонаи азизам хурсона гуфтан имрӯз сабабгори ин ҷашн, сабабгори ин нишаст дугонаи меҳрубони мо рӯзи таваллуд дорад. ман ҳам аз номи аҳли оилаам, аз номи аҳли ҳамсинфон, ононе ки дар ин ҷо бо ҳар хел сабабҳо иштирок надоранд, аз номи онҳо ба дугонаам сеҳатмандӣ, умри дароз хоҳонам. бигузор дугонаи азизам ба синни сар дарояд, ҳузури ҳаловати дунёро бирад, дар сари фарзанду набераҳояш соҳ саломат гардад. ин рӯзи мавлудат муборак дугонаи ҷон. раҳмат ба диққат. раҳмат муаллимаи азиз. ҳамсинфон ҷиҳе фаъолишвоната қарсак заре барои ятои нек. аз шумо узр мехоҳам. мана имрӯз шогирди азизи ман як кори эҷодии нав ташкил кардааст бо номи шаҳнон. ин номи қадимаи деҳаи мо аст. ба корҳояш муваффақият, ривоҷ, ҳама вақт соҳ саломат, ҳамин даргоҳи ҳар як инсон ба хушбахтӣ оварда истодааст. ба ҳамин корҳояш ман муваффақиятҳо, ривоҷ мехоҳам. раҳмат устоди азиз, бо дуоҳои шумо, бо ниятҳои шумо мо ба ин дараҷа мерасем. ҳозир дар ин ҷо кане ки табрик мекунад марҷона хола. дар ин ҷо ҳама дугонаҳо, наздикон, хешон нишастанд. пас суханҳои некро шунавем. киро таклиф кунем? кане марҳамат, келинҳо, келинпошаҳо, се духтарони нозанинашон, марҳамат. ассалому алайкум меҳмонони азиз, хуш омадед ба даргоҳи мо. мана имрӯз як рӯзи хушбахтӣ, дераждени бимлоҳ. бимлоҳ илои 100 сола шаванд, сари монго ҳама вақт соғ бошанд, фақат рӯзои нағза бинанд, фақат хушу хурсанд гарданд. модари хушназарам, ҳар назарам ҳадияи туст. асаре дорам агар он асарам ҳадияи туст. дар пайи абадият, пайи парвози дароз, модари мушти парам, болу парам ҳадияи туст. фақат вақти монба соғ бошанд, саломат бошанд, ҳузуру ҳаловати мона дида гарданд. хо як бор табрик мекунам, сар бадем. раҳмат, саломат бошед. марҳамат. миршакараманд. хато накунем агар якта суханҳои некро шунавем. марҳамат. имрӯз арзанда аст. имрӯз рӯзи таърихӣ. имрӯз 60 солагии холаҷони азиз. бигзор 120 солагиашон мо шуморо давраро таклиф кунем, шумо табрик кунед. марҳамат. марҷона хоҳари ман, илоҳи соғ бош, саломат бош, ҳузури фарзандотат бин. ман тия чун модарам қабул кардагӣ. соғ бош, саломат бош. дарои соғ саломатӣ, соғ бош. раҳмат, саломат бошанд, зодрӯз муборак бошанд. акром меҳмонони азиз, ҳозир дар ин ҷо тайёрме? боз як суруди навбатӣ аз номи фарзандашон барои модар хонданд.
میخواهم پیشکش شما کنم. مرحبا. عشقم امیدم حیاتم توی ای مادری جان مادرم قلبم صدایم نوایم توی ای مادری جان مادرم عشقم امیدم حیاتم توی ای مادری جان مادرم قلبم صدایم نوایم توی ای مادری جان مادرم شیرین زبانی درمانی جانی ای مادری جان مادرم تنها برایم تو مهربانی ای مادری جان مادرم شیرین زبانی درمانی جانی ای مادری جان مادرم تنها برایم تو مهربانی ای مادری جان مادرم مهمانان عزیز اکنون همراهی امروزه صاحب جشن‌ها همراهی امروزه مادرجان عزیز البته سرودهای شوخ میشود میرقصیم خورسندی میکنیم بس می امروزه روز خورسندی را دوام میدهیم مرحمت سرودهای شوخ برای شمایان مرحمت تو شب من تاریکه با من باشی عشقم تو یادمون تیکه به یاد تو هر شب آسومی ندیسم جای تو ندم خالی عزیزم جگر من سر من شب و بیاد از توی من دنیای من دلبر من مهتاب مشکل شبای من جگر من سر من شب و بیاد سر من شب و بیاد از توی من دنیای من دلبر من مهتاب مشکل شبای من اومدی تو دنیای من به تو عادت کردم
مهمانان عزیز و هر یکی شما اشتهاهای تام خوش می‌گوییم. امروز حاضر می‌بینیم که استاد سخن، استاد عزیز
معلم زبردست، یکی از آن شخصیت‌های پله‌ای دهه آهلیک استاد زایدوف آماده ایستادند. استاد عزیزی ما یک تا نزدیکتر بیاید. شما یک انسان تاریخی و صحنه تکلیف کردن برای ما شاگردان یک افتخار است. مرحبا. السلام علیکم. السلام علیکم. حاضر در اینجا تا آمدن شما شاگردان استاد تا آمدن شما شاگردان گفتن که برای درس استاد را شنیدن و یکم پرته پیش. من بیننده های عزیز ما این بودن یک لحظه خرسنده فراغتی زادروزی مادر که 3 شاب پسر برای مادر مهربان این بزم زیبا را تشکیل کردند. البته برای شهرزاده رحمت میگیم برای مهمانداری برای ما باور کرده ما را تکلیف کردند. بگذار مادر مهربان همراهی پدرجان عزیز 120 ساله شوند دم پیری را همراهی ما پدر عزیز دولتی پیری را دیده صاحب سلامت کردند. برای مهمانداری رحمت سلامت باشید. شما عشقم امیدم حیاتم توی ای مادری جان مادرم قلبم صدایم نوایم توی ای مادری جان مادرم عشقم امیدم حیاتم توی ای مادری جان مادرم قلبم صدایم نوایم توی ای مادری جان مادرم شیرین زبانی درمانی جانی ای مادری جان مادرم تنها برایم تو مهربانی ای مادری جان مادرم شیرین زبانی درمانی جانی ای مادری جان مادرم تنها برایم تو مهربانی ای مادری جان مادرم پریشان افتان خیزان از رنج دنیا از بر مایان بر جسم و جانت پروا نکردی از رنج دنیا دوا نکردی بر جسم و جانت پروا نکردی از رنج دنیا دوا نکردی احسان بنامد ای مادری جان ای مادری جان مادرم قربانی نامد ای مادری جان ای مادری جان مادرم جهانی آراست ما را بی تو جهانم معنا ندارد عمری جوانم معنا ندارد بی تو جهانم معنا ندارد عمری جوانم معنا ندارد احسان بنامد ای مادری جان ای مادری جان مادرم قربانی نامد ای مادری جان ای مادری جان مادرم
عشقم امیدم حیاتم توی ای مادری جان مادرم قلبم صدایم نوایم توی ای مادری جان مادرم عشقم امیدم حیاتم توی ای مادری جان مادرم قلبم صدایم نوایم توی ای مادری جان مادرم